Bismillahirrahmanirrahim. Donc on continue les cours pour les étudiants de première année, donc thermodynamique, donc le chapitre 3, donc la thermochimie. Alors là, on va voir aujourd'hui ce qu'on appelle la loi de Kirchhoff. Donc la fois passée, le cours précédent, on a vu la loi de Hess qui calcule la quantité de chaleur d'une réaction à une température standard. Alors aujourd'hui, on va voir ce qu'on appelle la loi de Kirchhoff. Alors la loi de Kirchhoff, c'est quoi? C'est qu'avec cette loi, on va calculer l'enthalpie ou bien la quantité de chaleur dégagée ou reçue par la réaction à une température différente de la température standard. ما معناتها la loi de Hess خلتنا إذا كانت عندنا une réaction مثلا la réaction toujours عندها l'état initial تاعها 1 حنايا سي لي رياكتيف المتفاعلات وليطا فينال تاعها هو لو 2 اللي هما لي برودوي النواتج. Donc la loi de Hess كانت خلتنا نحسبوا la quantité de chaleur de la réaction, donc soit dégagée soit reçue, معناتها soit la réaction راح تدي une quantité de chaleur ولا راح تمد لنا une quantité de chaleur. Donc هذيك la quantité de chaleur كيفاش نحسبوها؟ نستعملوا la loi de Hess اللي شفناها في le cours précédent. Alors اليوم راح نشوفوا la loi de Kirchhoff. Donc la loi de Kirchhoff هذه واش راح تعطينا؟ راح تعطينا cette quantité de chaleur mais c'est pas à la température standard, à une nouvelle température. معناتها هنا كانت عندنا une température standard راح on va passer à une nouvelle température T2. OK? Donc comment on va faire? Alors قبل ما نخرج la loi كما شفنا المره اللي فاتت في le cours précédent تاع la loi de Hess, on a fait une démonstration وخرجنا la loi de Hess. Et j'ai dit في le cours précédent قلت لكم la loi de Hess vous allez l'utiliser telle qu'elle est. ما حاش ديروا la démonstration. Donc la démonstration درناها في الكور فقط باش نفهموا من جات. اليوم la même chose. La loi de Kirchhoff راح نديروا la démonstration. من نتوما ما حاش تخدموا بها راح تدو ديريكتومون لا لوا دو كيرشوف. مي لازم تفهموا من جبنا هاد لا لوا دو كيرشوف باردون. Alors واش قلنا soit une transformation faisant passer un système thermodynamique, donc le système thermodynamique تاعنا هنايا c'est la réaction chimique d'un état initial هذا اللي هو les réactifs متفاعلات un état final 2 هذا هو اللي هو les produits نواتج. Alors supposons que elle va s'effectuer à une pression constante, d'accord, et à une température aussi qui va changer, où elle va absorber une quantité de chaleur Q. Donc, donc on a une température T. Alors, imaginons, on va passer à une nouvelle température. Donc, je vais travailler d'une manière infinitésimale, donc une transformation infinitésimale. Donc, T, T plus dt. Donc, on va faire passer les réactifs, d'accord, l'état T imprime. معناتها la température تبدلت اللي هي T plus dt. Donc هنا واش صرا؟ c'est comme si on a chauffé les réactifs تاعنا. Donc la quantité de chaleur pour chauffer les réactifs هي عبارة عن CP1 dt. و CP1 هذه تمثل ماذا؟ تمثل مجموع تاع les CP تاع les réactifs. D'accord? Ensuite là je me retrouve à une température T plus dt. Donc là هنا كانت عندنا Q à température T. كي تولي عندنا T plus dt donc تولي عندي Q plus dQ. معناتها la quantité de chaleur اللي كانت عندي وزدت une petite quantité de chaleur. Donc là on va faire la réaction, on va passer à l'état final اللي هما المتفاعلات les produits, d'accord, et je dois revenir à la température T تاعي. Donc نعاود نهبط. Donc c'est comme si هاد les produits النواتج شرح ندير لهم اذا كنت غادي نهبط من T plus dt à T, c'est comme si je vais faire un refroidissement. راح نبرد les produits تاوعي. Donc راح يفقدوا لي une quantité de chaleur. هاد la quantité de chaleur c'est CP2 dt. CP2 هي عبارة عن مجموع تاع لي CP تاع المتفاعلات تاع لي برودوي. دونك هنا زدنا سين موا علاش؟ معناتها كو لي برودوي تاعنا كي هبطت لا تمبيراتور تاعهم من T بلس dt ل T واش صرا لهم؟ صرا لهم ان ريفروديسمون. دونك فقدوا اون كونتيتي دو شالور. دونك اذا كان فقدوا اون كونتيتي دو شالور دونك حطيت لو سين موا. Alors واش راح ندير انا هنايا؟ je vais faire un bilan énergétique sur ce système. Donc هذا كامل راح ندير له un bilan énergétique. Alors le bilan énergétique c'est quoi? C'est que هذه Q تساوي ماذا؟ راح ندير le bilan تاعي هذه Q تساوي هذه زائد هذه زائد هذه. Donc j'écris Q elle est égale à CP1 dt plus Q plus dQ, d'accord, moins CP2 dt. D'accord? Alors je remarque que Q هنا مع Q elle va se simplifier. D'accord? ونخرج dQ تاعي parce que راني نحوس على la variation de quantité de chaleur. Donc نخرج dQ تاعي. Donc dQ تساوي ماذا؟ تولي تساوي باسكو dQ غادي نخليها هنا راح ندي كلش للطرف الثاني. Donc CP2 dt كانت نيجاتيف دونك نديها للطرف الثاني تصبح نيجاتيف. CP1 dt كانت بوزيتيف نديها للطرف الثاني راح تصبح نيجاتيف. دونك يصبح عندي CP2 moins CP1 كل مضروب في dt. D'accord?
Donc là, ça va me donner dQ sur dt, elle est égale à CP2 moins CP1. Et CP2 moins CP1 هي عبارة عن ماذا؟ هي عبارة عن دلتا CP. Et delta CP هذه تمثل ماذا؟ Elle est égale tout simplement à la somme des CP des produits, parce que CP2 هي le CP تاع les produits. Donc c'est la somme des CP des produits, d'accord? Moins CP1, ou CP1 هذه هي عبارة عن ماذا؟ هي عبارة عن la somme des CP des réactifs. Bien sûr هنايا sans oublier les coefficients stoichiométriques des produits et des réactifs de la réaction. ما معناتها؟ معناتها هنا كي نحسب دلتا سي بي تاعي ما ننساش المعاملات التوعي، سواء نسميهم المعاملات الستوتيومتريه، داكور؟ دونك سي ترجمه ديريكت من الفرونسي كويفيسيون ستوتيومتريك، او بيان هو عدد المولات، داكور، تاع الموجودين في لي برودوي لي رياكتيف، في المتفاعلات وفي النواتج. دونك هنا كي نحسب دلتا سي بي ما ننساش المعاملات الستوتيومتريه تاعي ولا لو نومبر دو مول تاعي، عدد المولات تاعنا. دونك صبحت عندي سي كوم سي هذه دي كو هي عباره عن ماذا؟ هاد لا كونتيتي دو شالور قلنا باللي لا رياكسيون elle se passe à pression constante، دونك اوتوماتيكمون اذا كانت ا بريسيون كونستانت معناتها لا كونتيتي دو شالور هذه هي عباره عن دلتا اش. دونك يصبح عندي لا فارياسيون دو دلتا اش دو لا رياكسيون بار رابور à la température elle est égale à delta Cp. وهاد ليكواسيون حنا on l'appelle l'équation de Kirchhoff. Donc هذه l'équation de Kirchhoff c'est une équation qui va nous donner une dérivée. Donc حنا باش نخدموا بها واش نديروا لها؟ on va faire tout simplement l'intégrale, d'accord? Donc quand je fais l'intégrale de cette équation de Kirchhoff, je vais trouver que delta H, parce que je vais dire l'intégrale de delta H par rapport à la température, d'accord? Ok? Donc dt راح تطلع الفوقات، بقى لي l'intégrale de d delta H entre les deux températures. Donc راح يعطيني delta H à la température supérieure اللي هي T2, d'accord? ناقص delta H à la température T1 اللي هي généralement la température standard. Donc كي ندوها للطرف الثاني تولي بوزيتيف. وهنايا في الطرف الثاني عندنا دلتا سي بي دي تي، دونك يولي لي لانتيغرال دو دلتا سي بي دي تي. دونك هنايا في هاد لا لوا دو كيرشوف عندنا دو كا. لو بروميير كا سولون لي زيكزارسيس، داكوغ، على حسب التمارين. لو بروميير كا دائما المعطيات تاع التمارين راح نشوفوا لي سي بي تاعنا، اذا كانوا لي سي بي تاعنا تاع لي برودوي ولا لي رياكتيف ولا فقط واحد منهم اون فونكسيون دو لا تمبيراتور، واش راح ندير؟ راح نحسب دلتا سي بي قبل، داكوغ. Alors delta CP إذا كانت واحد من لي سي بي ولا كامل لي سي بي en fonction de la température راح تخرج لي en fonction de la température. دونك عبارة عن معادلة بدلالة درجة الحرارة. دونك كي نعوض دلتا سي بي هنايا ما تخرجش من الانتيغرال باسكو راهي بدلالة درجة الحرارة. دونك نعوضها في الانتيغرال، دونك راح يخرج لي فقط سكون ابل لي كونستانت، الاعداد، داكوغ. دونك مثلا كيما هنايا ديت اكزومبل هنايا دلتا سي بي هي عباره عن ا بلس بي دو تي بلس سي تي كاري. دونك كي نعوضها هنايا راح يعطيني التكامل بالتجزئه، داكوغ، انتيغرال بار بارتي. دونك يولي عندي ا لانتيغرال دو دي تي اللي هو راح يعطينا تي بلس بي تي دي تي بلس سي تي كاري وهي رايحه، داكوغ. اي فو فيت لانتيغرال تاعكم. هذا على حسب التمرين اذا كان لي سي بي تاعنا تاع لي برودوي لي رياكتيف بدلاله درجه الحراره. الان اذا كان في التمرين عطاونا لي سي بي نو سون با دي فونكسيون دو لا تمبيراتور، معناتها راح يعطينا لي سي بي تاع لي برودوي لي رياكتيف كيفاش يكونوا عباره عن اعداد، سي دي كونستانت. دونك اش راح ندير؟ اذا كان دلتا سي بي سي اون كونستانت، دونك لي سي بي تاعي كونستانت، كي نحسب دلتا سي بي تاعنا راح نلقاها سي اون كونستانت، دونك راح تخرج من الانتيغرال. دونك كي تخرج من الانتيغرال واش راح يبقى لي؟ راح يبقى لي دلتا اش à la nouvelle température يساوي delta H à la température T1 plus delta CP l'intégrale de dt. Et l'intégrale de dt هو عبارة عن T. Donc بين bien sûr les bornes de l'intégrale الحدود التكامل ما بين T1 و T2، donc راح يعطيني delta T معناتها T2 moins T1. donc الآن راح نديرو un petit exercice d'application باش تفهموا مليح. donc نتوما واش رايحين ديروا؟ راح تطبقوا ديريكتومون لا لوا دو كيرشوف هذه. ما ديروش لا ديمونستراسيون اللي درناها الان في الكور، هذيك درناها فقط باش تفهموا من خرجنا هاد لا لوا كيرشوف. معناتها هاد لي لوا راه كاين توجور اون ديمونستراسيون، ما راهمش ينزلوا كيما هكذا. دونك لازم نتوما راكم بيان سور اون بروميير اني سيونس اي تكنولوجي، دونك لازم تفهموا هاد لي لوا مي رانا نجيبوهم، ما راناش نجيبوهم كيما هكا ولا نحفظوهم ولا نو، اون دوا كومبروندر وين جبنا هاد لا لوا. دونك حنايا دركا شفنا لا ديمونستراسيون نفهموها مليح، الان فقط كي نفهموها راح نعقلوا عليها ونخدموا بها ديريكتومون. Donc, on a un petit exercice d'application. On a calculé la variation d'enthalpie de la réaction suivante à la température 500 degrés Celsius. Donc, on voit la température 500 degrés Celsius. Automatiquement, c'est pas la température standard, parce que la température standard, il y a 25 درجة مئوية, 25 degrés Celsius. Donc, on a la réaction تاعنا, يقول لنا عندنا l'azote à l'état gazeux
plus 3 molécules d'hydrogène à l'état gazeux, on a 2 molécules d'ammoniac à l'état gazeux. On a delta H standard, اللي هو à 298, معناتها à 25 degrés Celsius. Alors, bien sûr, on a les معطيات les CP تاعنا. يقولنا sachant que CP تاع N2 تاع l'azote يساوي 3 fois CP تاع l'hydrogène ويساوي 7,3 calories par mol par Kelvin. وعطاونا CP تاع l'ammoniac هو 8,2 calories par mol par Kelvin. Donc, هنا نشوف باللي لي سي بي تاوعي كامل سي دي كونستانت، معناتها راني في لو دوزيام كا، دونك نقدر نحسب دلتا سي بي تاعي وحدها. الوغ شنو في التمرين واش ديروا؟ تبعوا هاد لا ميثودولوجي اللي دارتها هنايا. دونك فوز اكريفي كتبوها باسكو هادو سي نوتي، مثلا كيما هادي مثلا يكون عليها ان دومي بوين ولا ان بوين كتكتبوا لا لوا. دونك فوز اكريفي اون ابليك لا لوا دو كيرشوف، داكور، وتكتبوا دلتا اش دو لا رياكسيون على تمبيراتور تي 2 يساوي دلتا اش دو لا رياكسيون على تمبيراتور تي 1 plus l'intégrale de delta CP dt. Alors, dans ce cas, في الحالة تاعنا هنا تاع التمرين نحسبوا دلتا سي بي تاعنا. دونك دلتا سي بي تساوي ماذا؟ قلنا هي برا هنا مانيش كتبتها، يفالي ليكريغ، داكور؟ كتبوا دلتا سي بي كذلك دي فوا في التمرين الاساتذه كيديروا لكم ليكزامان يعطوكم عليها النقاط. دونك كتبوا دلتا سي بي تساوي ماذا؟ تساوي لا سوم تاع لي سي بي تاع لي برودوي، داكور؟ موان لا سوم دي سي بي تاع لي رياكتيف. الوغ من بعد عاد نجي نعوض. دونك لا سوم تاع لي سي بي تاع لي برودوي واش عندنا لامونياك، قلنا ما ننساوش لي كويفيسيون ستوتيوميتريك او بيان لو نومبر دو مول، دونك عندنا 2، دونك سي 2 فوا سي بي تاع NH3 موان لا سوم دي سي بي تاع لي رياكتيف. دونك لي رياكتيف عندنا لازوت وعندنا ليدروجين، دونك موان سي بي تاع لازوت، دونك عندنا اون موليكول دونك 1 موان 3 fois CP تاع H2. علاش؟ باسكو عندنا 3 molécules de H2، donc moins 3 fois CP de H2. donc هادو هنايا كامل الدلتا سي بي تاعي n'est pas une fonction de la température. donc نعوضه ونحسبوها واوتوماتيكمون راح تلقاوها كيما هنا عوضنا لقيناها moins 12,8 كالوري، داكور. الوغ الان نجي لدلتا اش تاعي دو لا رياكسيون، الان راح نعوض تي 2 هي 500، داكور، يساوي دلتا اش à 298. هنايا هي اون بتيت ايرور، هذه 500 بما انه دينا 298 هنايا، سوا هذه 298 نديرها 25، سوا هذه 500 نرجعها 773، داكور، معناتها نحولها en calories. دونك ما نكونش هنايا سلسيوس وهنا كالوري، هنا سي اون بتيت ايرور رانا دايرينها في الحل تاع التمرين. الوغ بلوس دلتا سي بي لانتيغرال دو دي تي، لانتيغرال دو دي تي قلنا يعطينا دلتا تي اللي هو تي 2 موان تي 1. دونك يصبح عندي هنا دلتا اش à 500 دوغري يساوي دلتا اش à 25 دوغري سلسيوس، دونك عطاوه لنا هنايا موان 22,1، داكور. دونك هذه موان 22,1 راها كيلو كالوري، حرزوا رواحكم، داكور. الوغ انسويت واش عندنا دلتا سي بي، داكور، صاي حسبناها لقيناها سي موان 12,8 كالوري. دونك موان 12,8 كالوري هنايا واش درت لها؟ حولتها اون كيلو كالوري، دونك قسمتها على 1000 ولا ضربتها في 10 أس ناقص 3 فوا دلتا تي. دونك دلتا تي هنايا بيان سور يا اون ايرور هنايا، راه كاينه مالا هنا راه عطينا 500 كالوري، كوريجو هذه راه 500 كالوري باسكو هنا في لا ريزوليسيون رانا دايرين 500 كالوري، داكور. دونك امبوسيبل نكونوا غالطين في هذه. دونك هنايا فقط صحوا، هنايا راهم دوموندي à 500 كالوري، رانا دايرين دوغري سلسيوس، داكور. دونك هنايا 500 moins 298 لقينا دلتا اش سي moins 24,68 كيلو كالوري. الوغ هنايا تعلموا ثاني ديروا لي رومارك في التمارين، نشوف بلي دلتا اش ا 500 كالوري، داكور، معناتها لا تمبيراتور طلعت، لقينا بلي دلتا اش طلع، داكور، طلعت، داكور. دونك هنا نشوف بلي دلتا اش 290 سي موان 22,1، وهنا نشوف كي طلعت لا تمبيراتور la quantité de chaleur كذلك طلعت. donc ça c'est une remarque on peut la faire. هنا on voit que cette quantité de chaleur elle dépend de la température. donc si on augmente la température on va avoir que la quantité de chaleur elle va augmenter. donc هنا s'il vous plaît une petite remarque, rectifiez عندكم l'exercice c'est 500 calories. donc هنا c'est juste رانا دايرين كالوري وهنايا كالوري. donc juste هذه حولوها c'est pas 500 degrés Celsius c'est 500 calories. voilà.